السلام عليڪم چنيسر خان. وعليڪم السلام، وعليڪم السلام. خوش آهيو؟ سڀ خير صوبيدار؟ چنيسر خان، اسان کي صفا وساري ڇڏيو اٿو. اي منشي، تو جي سار ڪيم ٿو لهي ڪا صوبيدار؟ چنيسر خان، خير، منشي ايندو ته آهي پر دير ڪرڻ جي عادت اٿس. اي منشي، او منشي. آيو مجيري، آيو. ڪڏاڻو مجيري؟ اي صوبيدار تو چيو سوئي. هائو مجيري، سوئم. مون توکي ڪيترا دفعا چيو آهي ته صوبيدار مون کي گلا نه ڏي. چنيسر خان، خير آهي، خير، ڇڏيو انهي ڳالهه کي. چنيسر خان، اهو ٻڌايو ته ٻني وارو مسئلو ڪيئن ٿيو؟ صوبيدار، اي جيتا مڙا مون سين پڄندا. او ٻني پان وٽ آهي، هينئر پوکينداسين. چنيسر خان، مطلب ته ڪاغذ وغيره توهان کي ملي ويا آهن؟ نه، ڪاڳر اڃا انهي وٽ آهي. ٻني تي قبضو پنهنجو آهي. پر چنيسر خان، ٻني جا ڪاغذ ته ضروري آهن. ٻني پنهنجي هٿ ۾ آهي صوبيدار، هاڻي ڪڄاڙو ڪندا. نه چنيسر خان، نه، جيسيتاڻي توهان وٽ ٻني جا ڪاغذ نه هوندا تيسيتائين توهان ٻني جا مالڪ نه آهيو. ڪاڳر نه هوندا صوبيدار ته ڪڄاڙو ٿيندو. چنيسر خان، ٻني جا مالڪ اهي آهن جنهن وٽ ڪاغذ آهن. چنيسر خان، هن وقت لٺ وارو زور نه آهي ۽ قانوني ڪم ضروري آهي. پوء اهي ڪاڳر پاڻ کي ڪيئن جڙن؟ پهريان ڦند پکيڙيوسي، ڪرڪٽ ڪري ان مان جند ڇڏائي ويا. چنيسر خان، پراڻو کيڏاري آهين، وري به ڪو ڄار پکيڙ، اسان تنهنجا مددي آهيون. تون کڻي سڻاء ڪا وٽ سٽ واري ڳالهه هئي ته. کوڙ وٽ سٽ. چنيسر خان، توهان حڪم ته ڪري ڏسو. چڱو، سڻاء، سڻاء، ڪيئن ڪيون؟ سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.